عالمي انگن اکرن مان ظاهر آهي ته سڄي دنيا جيان شگر پاڪستان جي به وڏي آبادي کي پنهنجي وڪڙ ۾ وٺي ڇڏيو آهي پر صبح جي وقت ناشتي ۾ ڪجهه غذائن سان شگر ۽ ان کان اڳ جي ڪيفيت کي گهڻي حد تائين ڪنٽرول ڪري سگهجي ٿو. شگر جي غذائي ماهر ڊاڪٽر لورين هيرس ڪيترن ئي ڪتابن جي ليکڪا آهي جيڪا چوي ٿي ته صبح جي ناشتي ۾ ريشو ۽ پروٽين متوازن هجي ته ان جا گهڻا فائدا هوندا آهن. سندس چوڻ آهي ته ناشتي ۾ مڪمل ڪڇ کي پروٽين ڀريل ڏهي ۾ وجهي کائڻ سان گهڻو فائدو ٿيندو آهي. اهو خاص طور تي شگر جي مريضن لاء گهڻو فائديمند ثابت ٿئي ٿو. ان جو اثر سڄو ڏينهن رت ۾ شگر کي معمول تي رکندو آهي. ڪڇ ۾ فائبر جو ڀرپور مقدار هوندو آهي جيڪو هڪ ڪپ ۾ اٺ گرام تائين به ٿي سگهي ٿو. دنيا جي اڪثر آبادي لاء ضروري آهي ته روزانو 25 کان 38 گرام فائبر يا اهڙي ٻي غذا کائن. اها غذا کنڊ کي هضم ڪرڻ ۾ مدد ڪندي ۽ جسم ۾ انسولين جي پيداوار به وڌائيندي. اهڙي ريت فائبر جي عادت ٽائپ ٽو شگر روڪڻ ۾ مددگار ثابت ٿيندي آهي. ڪڇ کي ڏهي ۾ گڏائي کائڻ سان پروٽين جي ضرورت پوري ٿي ويندي آهي، جنهن سان ناشتي جي توانائي حاصل ٿي ويندي آهي. ان ۾ مڱيرن جو مکڻ به وجهي سگهجي ٿو، پر کنڊ کان مڪمل پاسو ڪرڻ گهرجي. مڱيرن کان سواء اخروٽ جو مکڻ به فائديمند هوندو آهي، ڇو ته ان ۾ اوميگا ٿري ايسڊ موجود هوندو آهي. ان کان سواء ڪڇ ۾ مڱيرا، بادام، پستا ۽ اخروٽ وغيره گڏائي کائڻ سان سٺا نتيجا نڪرن ٿا. انهن سڀني خشڪ ميون ۾ اينٽي آڪسيڊنٽس موجود هوندا آهن، جيڪي انسولين جي تاثير کي وڌائيندا آهن. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.